تون سڀني کي ٻڌائي ڇڏ ته تنهنجو مڙس چريو آهي. نه ڪندو. منهنجي ڳالهه تي ڪير به اعتبار نه ڪندو. تنهنجو ڳوٺ ڪهڙو آ؟ ڪهڙي ذات مان آهين تون؟ اهو نه پڇ. اها مون تي مهرباني ڪر. جيڪڏهن مان پنهنجو ڳوٺ، ذات ۽ خاندانن جا نالا ٻڌايا ته شايد شايد توهان مون کي هتان هتان واپس موڪلي ڇڏيو هوڏانهن. ٺيڪ آهي، تون ڀلي نه ٻڌاء. پر جيڪڏهن نه منهنجي مڙس توکي نه رکيو ته پوء مان مجبور آهيان ۽ جيڪڏهن منهنجي مڙس اعتراض نه ڪيو نه ته پوء تون اسان سان رهي سگهين ٿي. ٺيڪ آهي، مان واعدو ٿي ڪيان. مان توهان جي سڄي گهر جو ڪم ڪار ڪندس. مان توهان جي خدمت ڪندس. هاڻي تون بي فڪر ٿي هتي آرام ڪر. ٿوري دير ۾ مون وارو گهر وارو ايندو، پوء ڏسون ته هو ڇا ٿو چوي. توهان جي مهرباني ادي. مان توهان جا احسان ضرور ڳائيندس.